سفید پوش لوگ کیمرے کے سامنے نہیں آنا چاہتا، لیکن میں صرف اپنے خاوند کے لیے آئی ہوں۔ تو آپ سب سے ریکویسٹ ہے، آپ سب دعا بھی کریں اور میری ہیلپ بھی کریں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں نعمان مغل، اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج جیڑی ماڑی ویڈیو ہے، ٹھیک ہے، ماشاءاللہ، باقی ویڈیو کولوں کافی مختلف ویڈیو ہے، ٹھیک ہے۔ جیسا کہ میں پہلے ویڈیو بنانا سا جگہ وغیرہ نیاں، ٹھیک ہے، لیکن جیڑی اے ویڈیو ہے تساں بالکل مس نہیں کرنی، لاسٹ جے تکنی ہے۔ اساں جناب، سسٹر ایک ساڑے نال موجود ہے، ٹھیک ہے، ضلع میرپور نے علاقے چ اس ٹائم میں موجود ہاں۔ حد تو زیادہ ہے مجبور، لاچار، جیڑا کہ انہاں نے شوہر ہن، ٹھیک ہے، او سموسہ چاٹ، چنا چاٹ نی ریڑھی لانے، ٹھیک ہے۔ تے جناب، انہاں نے جے شوہر ہی ہے، بیماری ہے، ٹھیک ہے، بیماری نے بارے خود باسن، کوئی دلے نی بیماری ہے، کوئی سٹنٹ وغیرہ انہاں کی پینے ہن، ٹھیک ہے۔ جیسا کہ لاچار ہوئی، پھر ویڈیو وچ آئے۔ اساں نے خالہ ہن، ٹھیک ہے، میرپور نے، انہاں میں ریکویسٹ کیتی ہے کہ اچھو، انہاں نی ویڈیو بناؤ، اپلوڈ کرو، شاید اس ویڈیو نے وسیلے نال انہاں نی ہیلپ ہوئی جائے، ٹھیک ہے، اس تو بہتری کیا ہوئی سکنی ہے۔ اور میں بھی، ماڑی کوشش ہونی ہے کہ جڑے غریب لاچار ہن، انہاں کی میں سامنے آنا، جڑی ماڑی آڈینس ہے، بے شمار بندے مکی بیرون ملک تو تکنے، ٹھیک ہے، انہاں تک پہنچاں تاکہ وہ انہاں نی ہیلپ کری سکن۔ ٹھیک ہے، باقی انہاں نا تعارف بھی کرنے ہاں اور انہاں نی زندگی نے بارے چ اور مشکلات نے بارے چ اے خود اپنی زبانی تساں کی دسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال سسٹر، ٹھیک ہو؟ الحمدللہ۔ اپنا تعارف کرائی چھوڑو۔ میں ماریا ہوں۔ ٹھیک ہے۔ اور میرے تین بچے ہیں۔ ماشاءاللہ۔ اور جو میرے ہسبینڈ ہیں وہ چاٹ کی ریڑھی لگاتے ہیں۔ اچھا، چاٹ کی؟ چاٹ کی ریڑھی لگاتے ہیں، چنا چاٹ کی۔ تو ہم سفید پوش لوگ ہیں اور اس ٹائم میں بہت مجبور ہوں۔ میرے میاں کو 2 ہفتے پہلے ہارٹ اٹیک ہوا ہے، ایک گھر میں ہوا ہے اور بھائی دوسرا ان کو جو ہے نا جس ٹائم ہاسپٹل لے کے گئے ہیں، ECG کرتے ہوئے ہوا ہے، تو وہ اتنا خطرناک ہوا ہے کہ ڈاکٹروں نے اب ہمیں اس ٹائم، وہ ڈاکٹروں نے ہمیں جواب دے دیا تھا، لیکن تھوڑا بہت ٹریٹمنٹ ہونے کے بعد وہ تھوڑے سے بہتر ہوئے۔ ہاں، ان کی رپورٹس وغیرہ ہیں آپ کے پاس؟ جی، میرے پاس ان کی ساری رپورٹس، ڈیٹیل، سب کچھ موجود ہے۔ اچھا جی جناب، اے رپورٹاں نا، ٹھیک ہے، ماڑے ہتھ اچ ہن، ٹھیک ہے، رپورٹاں نے سارے، اگر کوئی بندہ پروف گھننا چاہے، پکچر وغیرہ میں سینڈ کری سکنے ہیں، بالکل سارے جتنی معلومات ہے انہاں وچ ساری موجود ہے۔ بے شمار پیپر ماڑے ہتھ تکی سکنے ہو، ٹھیک ہے، انہاں سسٹر، انہاں نے سارے جناب شوہر نے، تاکہ انہاں نے شوہر نے، ٹھیک ہے، او کیمرے نے سامنے تے نہیں آئی سکنے، ٹھیک ہے، او خود حافظ قرآن ہن، ٹھیک ہے، او مطلب نہیں اچھنا نہیں چاہنے کیمرے سامنے۔ اور جیسا کہ اے انہاں نی بیوی، ٹھیک ہے، اپنے شوہر نی خاطر اتنا کچھ کری، نہ ہے کہ میں کیمرے سامنے ساں، لیکن او اتنے لاچار، ٹھیک ہے نا، کہ نہ بائی سکنے۔ کچھ ہو سکے، آپ لوگ میرے لیے، میرے شوہر کے لیے کوئی ہیلپ کرنا چاہتا ہے تو پلیز کر دیں۔ ٹھیک ہے۔ اے دلے نی ہے، ٹھیک ہے۔ ہاں، یہ دل ہے۔ ٹھیک ہے، اور یہ رپورٹس؟ یہ دوائیوں کی ہے، یہ ان کی ہوئی ہے، بلڈ کی۔ تو اب ان کی صحت کیسی ہے؟ صحت بس ٹھیک ہے، گزارا ہے۔ وہ کہہ رہے ہیں بس منگل والے دن ٹائم دیا ہے، یہ پیچھے لکھا ہوا ہے، ڈیٹ دے دی ہوئی ہے انہوں نے ہمیں یہاں پہ۔ ادھر۔ یہ۔ ہاں، بالکل۔ بروز منگل، ٹھیک ہے، صبح 10 بجے، ٹھیک ہے۔ اس ڈیٹ پر کیا کرنا؟ اینجیوگرافی ہوگی۔ اینجیوگرافی؟ جی، اینجیوگرافی کے بعد ان کو سٹنٹ پڑیں گے۔ اچھا جی جناب، تساں کی رپورٹاں چیک کروائیاں۔ اچھا جی جناب، تساں کی رپورٹاں چیک کروائیاں، ٹھیک ہے۔ اور اگر کوئی بندہ انہاں رپورٹاں نے پروف گھننا چاہنا ہے، باقاعدہ سسٹر تساں کی پکچر بھی بھیجی سکنے، میں انہاں نمبر سے مینشن کری سکنا۔ جتنا ہوئی سکا ہے انہاں نی ہیلپ کرو، اور بہت کم ٹائم ہے انہاں کول، ٹھیک ہے۔ انہاں علاج کروانا انہاں نا، ٹھیک ہے۔ بہت ہی حد تو زیادہ لاچار مجبور ہن، انہاں نا کوئی سہارا نہیں ہے، ٹھیک ہے۔ جیسا کہ ایک تساں خود سوچی سکنے ہو کہ ایک جا چنا چاٹ، سموسہ چاٹ نی ریڑھی لانا ہو، کتنا کمانا ہوسی، ٹھیک ہے۔ تے باقی تین بچے بھی انہاں نے ہن۔ ایک حافظ قرآن ہن، 8000 کرائے پر ماڑی جی رہائش۔ اور انہاں نے ایک اور ایشو ہے، جس مکان وچ رہنے ہو، جی۔ وہ اپنا نے یا کرائے نا؟ رینٹ پر ہے۔ رینٹ پر ہے۔ جی۔ کتنا کرایہ اس نا؟ 8000۔ 8000 روپیہ۔ جی۔ اور جس مکان وچ رہنے اس نا کرایہ بھی 8000 روپیہ، اپنا مکان بھی نہیں ہے۔ اور باقی جڑی انفارمیشن وغیرہ میں زیادہ نہیں نہ پوچھنا چاہنا، ٹھیک ہے، تے کوئی حافظ قرآن، ٹھیک ہے، انہاں نے بیوی سامنے ہن، تساں خود سمجھدار ہو، ٹھیک ہے، انہاں نی ہیلپ انشاءاللہ تساں کرسو، میکی پوری امید ہے۔ جیسا کہ رمضان مبارک وی آئی رہیا، ٹھیک ہے، لوگ زکوٰۃ وغیرہ وی دینے ہن، ٹھیک ہے، زکوٰۃ دے مستحق ہن، صدقہ، خیرات، اور اگر پورے علاج نی کوئی بندہ ذمہ داری چکنا ہوئے، ٹھیک ہے، او چکی سکنا، ٹھیک ہے۔ ایک بہت بڑا جیڑا کہ صدقہ جاریہ ہے، ٹھیک ہے، میرا بہت بڑا ثواب نا کم ہے، اس وچ تساں لازمی حصہ گھنو۔ اور اگر کوئی بندہ مریض نال ملنا چاہنا ہوئے، ٹھیک ہے، تساں سسٹر نال رابطہ کرو، لوکیشن وغیرہ، ٹھیک ہے، تساں خود اچھو، مریض کی تکو۔ اور میں وی تساں اتھا ریکویسٹ کرنا چاہنا، جتنا ہوئی سکے زیادہ سے زیادہ انہاں نی ہیلپ کرو، ٹھیک ہے۔ ساڑی اے شارٹ ویڈیو سی، صدقہ جاریہ سی، جتنا ہوئی سکے اس ویڈیو کی زیادہ سے زیادہ شیئر کرو اور ساڑے چینل کی سبسکرائب کری گھنو۔ ملساں بہت جلد ایک نئی ویڈیو نال۔ اپنا بہت سے خیال رکھے، اپنی دعا وچ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔